دولك هدومك من على اجتافك. هدومك من على اجتافك دولك. وانا اللي كانت ضلوعي. وانا اللي كان ضلوعي دولك. لا تقول لي دول انت. لا تقول لي دول انت دولك. كل يخون العراق. اللي يخون العراق امه بغيه. رحل الشاعر خضير هادي وترك غصة في قلب ابنه الصغير عباس الذي شاطره حب العراق والتغني به بأكثر من قصيدة، فهو ابن العراقية التي أثقل كاهلها الهم والحزن وانحنى ظهرها حزنا وفاقة، إلا أنها لم ترضع أولادها إلا حب العراق وأن خيانته جريمة. الجرح ما يطيب إذا ما يبقى مطبوق. علمتك كم سنة كل يوم أعلمك أنا وما أخذت مني درس، لو جبت ماي البحر وغطيتني بالشجر هم ارد واطلع شمس. نزيف حاد بالدماغ أودى بحياة خضير هادي، أحد مجددي مدرسة الشعر الشعبي في العراق، بعد مسيرة قضى معظمها في الغربة. حمل هم العراق في داخله وأثار بعده عن بغداد حزنه، فتردى وضعه الصحي. أصيب ب10 جلطات دماغية خفيفة وهو بعيد عن حبيبته. مرت بسلام، إلا أن الأخيرة كانت الأقوى. كنا نكتب على الليل بقلم أسود وما نبرد الماي، وحده الماي يبرد. نلزم الحسرة ونكتفها بحبل، نلزم الحسرة ونكتفها بحبل خافية من الغربة تنهد. ندري بالسكين حمرة وباشطة من غير مبرد. اللي يبكي على الضحكة تعوفه واللي يفك الباب تنسى. رحل ابن الكرادة الشرقية في 57 من العمر، بعد أن استطاع أن يلفت الأنظار إليه منذ تسعينات القرن الماضي. كان اللون الشعري الخاص الذي اختاره لنفسه من خلال طريقة الإلقاء الفريدة بمثابة مدرسة جديدة في باحة الشعر الشعبي. كان مشاكسا لاذعا متمكنا من كتابة كل أنواع الشعر الشعبي. وبحسب الكثير من الشعراء فإن للراحل بصمة ميزته عن الكثيرين وجعلته ظاهرة انتشرت في كل المحافل وصار ذكرها على كل لسان، لجمعه بين السلاسة بالمفردة والبساطة بالأسلوب والقوة بالمعنى. وأخيرا وبعد طول اغتراب التحف الشاعر خضير هادي الذي أدمى شعره القلوب قبل العيون تراب العراق، ووري جثمانه الثرى بمقبرة النجف. رحل خضير هادي بجسده وحياته، وسيبقى بروحه وشعره إلى الأبد. احنا مثل ينتظر يمتى يموت، وتدري صعب الانتظار. يا هوا بغداد بلنطين شمه، ليش غيري يشمك وانا اغار؟ يا هوا بغداد يمتى تصفى من الغبار، يمتى يتكاثر نفس منك بريتي ويقتل الغربة البنت في صدر دار. ليش غيري يشمك وانا؟